Assalomu alaykum hurmatli ko'ruvchilar. Umid qilamanki sog' salomat bo'lsizlar. Bugun bizlar qismi ko'rasizlar guzarishimiz shifoxonaga markaz sayyi taqviyati ulusvoliy almurga ixtisos berganmiz. Oldimizga mas'ul umumiy janob doktor Soyib Muhammad Kabirov Oband oldimizga bor ma'lumot olamiz. Janob doktor Soyib ko'to mufassilan to'g'richa shifoxonaga ma'lumot bering. بسم الله الرحمن الرحیم. در قدم اول السلام علیکم رحمت الله و برکاته تماما کسایی که به سلانه بو سیزده شبکه اجتماعی فرقیدن کوراده. در قدم دوم جدا خوش گرفت آقا صاحب هر قدم کوتاه پویسید خدای پاک سیزگه بر جهان ثواب حسنات برسن. اوشان داخل گرفت آقا صاحب جناب آقا صاحب بو کلینیک تاسیس بگانه در حدود 30 یلدن کبرا بولاده و من به صفت دکتر برگ 23 بولاده شلیمن و برگه بخشای مختلفی از عرضه خدمات مردمزگه بولاده. اول مریضایی که سراپا به صورت عادی و روتین مراجعه کلاده به عرضه خدمات خلاوز، مریضایی که بخش توبرکلوزی مراجعه کلاده، مریضایی که مشکل جراحی بار، مریضایی که بخش عاجلگی مراجعه کلاده، مریضایی که بخش سوی تغذیه مراجعه کلاده، اوشا خانمایی که مشکلات اولاد بار اون ام سی اچ دی بزرگ مراجعه کلاده و بخش واکسین mana shu 789 baxshga biza arziy xizmat qilamiz va hamchinon bir ambulans 24 soatimiz bor. O'sha marizoi ki burga mushkili gita jiddiroqda bizani zarfiyatimiz yo'q, unga arziy xizmat qilsa uni qilamiz ki bir markazi si o'zi bizdan bilanroq uni refer qilamiz. Janob doktor Soyib ro'zona qancha va ta'dod mariz ya mushkulot sihhisi berga murojaat qiladilar va hal bo'ladi? جناب آقا صاحب بزنه در حدود 300 الی 200 مریض برگه مراجعه قلده. البته با بخش‌های مختلف از عرضه خدمات سین که آل سیزگه ها tuttum اوشه بخشدن عبارت در حدود 300 الی 200 مریض روزانه بزنه مراجعه قلده. وشان که همه معلوم ولسوالی المار روز بروز نفوس کوپای برات اطراف و خارجات اسبولاده مرکز سی تقویتی مشو ملت که بسندم یا هم آینده‌لرگه امیدواری بار مک بو شفاخانه ارتقاط اوشان دا görüp toxtapsız bu klinik سی جامعه تقویتی المار حدود 27 نفر نماسه با پرسنل مسلکی و غیر مسلکی با برای فعلا جوابگوی مانشون نفوسی بس بزرگ خوشبختانه باشقه ولسوالی لدن هم به خاطر عرضه خدماتی بگم مراجعه قلده مثلا ولسوالی قیصردن کی لده 50% خراجات ولسوالی خیبر بوره کی لده پشتون کوتن بزرگ کی لده کوهستاناتان کی لده مانشون مرزانه بز پذیرش قلب عرضه خدماتی قلده برای فعلا منشو نفوسکه بزنی کلینیکی biz جوابگوی هم است و خوشبختانه بر لکیل آلدن بر سخت بز تلاش کرد که از طریق مقامات که ولسوالی که با و شورای سین طرفدن و شورای مردم طرفدن مؤسسه افتن طرفدن ان شاء الله بریلی فساد پیش کردن و آینده‌لگه خاق لیبز که بو کلینیک سیبز بر کلینیک بر شفاخانه ولسوالیگه ارتقا تابسه و بز قلال سکش طرفتن بر عرضه خدمات سی یخشراق مردم از عرضه قصه. خب جناب دکتر صاحب آخر ده ان شاء الله پیام زلابس صدای المرگ بران ایتاد کم بسا و دوستار که سبز کوره و لگه بران من اطلاعات کنم اول مردم گه شده که بو مردم خیلی بر مردم مهربان خیلی بر مردم قدرشناس خیلی بر مردم که سیزدش قدر قیمتیز بلده اوشان کوزگه معلوم منش مردم ده قدره شو مردم ده محبت شو مردم ده قدرشناسی باعث بود که من دیگرم او چیل منشور قالب کردم و من شخصا مردم ده کوب شده عاشقانه یخشی کورم و حد توانمگه چه با مردم گه شیطمنانده برم که یوزمنا بگن خدمتیش وقت مردم دریقیگن یمسمن و پیام مردم گه شده که همش کیسلا کلیکلariga o'z fikrlarini bizga bildirsin, o'z mafkuralarni bildirsin ta biza qilolayki mana shu kelikni sholatan kadam yaxshiroq, sholatan kadam peshraftroq mardimizga arziy xizmat sini durustroq arza qilsak, mana shu payomim shu. Hurmatli ko'ruvchilar, oysa yomg'ir ham yog'ib turibdi. Ham inshaalloh nog'izir bizga barnomani baqlab, har yerda bo'lsangizlar, sog' amon bo'linglar.